Bonjour, Marco, Madame Marin. Je suis à la page 119, unité 5, classe de 7e. أنا بالصفحة 119 بالوحدة الخامسة لصف السابع، النص الكتابي الثاني. منهجنا خلص كلياته مشروح على قناتي على اليوتيوب. هون عم نعمل بس قراءة وتدريب على الترجمة وتدريب على القراءة، وإذا كان في حرف ما بين أرام نشخط عليه، وإذا في ليزون يعني وصل الحرف الأخير مع الأول من الكلمة اللي بعدها بنأشر عليه بقوس، وإذا في ملاحظات حول القراءة من أولى. رح نبدأ بالقراءة. لا مير، الأم. توس، توس، أو أو بتنقرا أو. توس، الجميع. à la salle، à manger. À la salle à manger. À la salle à manger. حرف ج بنقرا ج، إذا أجا بعده أ أو إي والباقي كله ج. الجميع إلى غرفة الطعام. manger. ج قريتها ج لأنه بعدها أ، و أ بتنقرا إي والآخ ما بتنقرا. الجميع إلى غرفة الطعام. tous à la salle à manger. le déjeuner، le déjeuner. الاخ ما بتنقرا الاو، بتنقرا اي. الاو او بتنقرا او بس اطول شوي. le déjeuner اي، الاو استي كلها ما بتنقرا بس اي بخي، والته ما بتنقرا. بالمئة تسعين من الكلمات احرف الاخيرة ما بتنقرا الا اذا في او بخليني اقرا الحرف اللي قبله. إذا بنقرا الحرف الأخير تبقى منركز عليه. إذا الجميع إلى غرفة الطعام، الغداء جاهز. le déjeuner est prêt. les deux enfants، لي بتنقرا لي والاسم بتنقرا. deux eux كلها eux بس طويلة شوي. les deux بس هون الإكس مع الأ صارت ز. les deux enfants، les deux enfants. EN A-N-A. Les deux enfants. الولدين، الطفلين. ما بنقرا ت، ما بنقرا الاس. Les deux enfants، الطفلان. Qu'est-ce qu'on va manger؟ K، هاي بتنقرا A. K، الأو ما بتنقرا. Qu'est-ce، هاي س. لأنه س بعد أ أو إي بتنقرا سه والباقي ك. هون قريتها سه لأنه بعد أ. كيس كون أون أو إن أون أون مانجي. كيس كون فا، كيس كون فا مانجي. جه قريتها جه لأنه بعد أ الأخ ما بتنقرا وهي إي. أ إن أون أو إن أون. كيس كون فا مانجي. ماذا سنأكل؟ La mère du riz. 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 Matnara. Du riz. O. A. U. Tnara. O. Poisson. Samak ou riz. Riz. Samak. O. I. Tnara. Wa. Poisson. O. N. O. Riz. Sou. Samak. Du riz au poisson. De la salade. Salata. Et. Wa. التهمة بتنقرا. اي دو لا سوب او او بتنقرا او. وشوربة او ا او اكس كلها بتنقرا او. او ليجوم قريتها جه لانه بعدها او والاس ما بتنقرا. شوربة الخضار. دو لا سالاد اي دو لا سوب او ليجوم. لو غارسون. هلا هي سي وراها او المفروض تنقرا ك، بس قريتها سهل لانه في تحتها هالهمزة هي. من إلا سي سي دي بتخليني أقرا الك س. غارسون جه قريتها جه لأنه بعدها أ. لو غارسون الفتى. أو إن أو. لو غارسون. جو نيم با لا أحب. أ إي بتنقرا إي. جو نيم با لا أحب الاسم بتنقرا. لو بواسون. أو إن تنقرا و. أو إن أو لا أحب السمك. Je n'aime pas le poisson. La fille. I-L-L. I-L-L. T'en ara I. I. Yeah.
من عدا فيلا مدينة، فيلاج قرية، ميل ألف. الباقي كله إي، في غيرهم بس هدول اللي بيمروا معنا. لافي، إذا هون ياء، لافي الفتاة. إم و و، التاء ما بتنقرا، وهي إي أو إي بتنقرا و. إم و، وأنا. جو نيم با، أي إي. جو نيم با، الاسم ما بتنقرا. مانجي، أن أن. جه لأنه بعدها أو، وبتنقرا الأو إي، والآخ ما بتنقرا. جو ني با، جو نيم با مانجي، لا أحب أن آكل دو لا سالاد، سلطة. لا مير، الأم. ميز أنفون، المي الأو بتنقرا إي، الاسم حرفين الصوتيين ز. ميز أنفون، أو إن أ إن أن. ميز أنفون، يا أطفالي، لا ت ولا الإس. ميز أنفون، بور، لكي. être نكون pour être en bonne santé لنكون بصحة جيدة il faut يجب a u o والت ما بتنقرا يجب manger جه لأنه بعد e والاخ ما بتنقرا وهي e il faut manger يجب أن نأكل du poisson و poisson o n o يجب أن نتناول سمك du poulet poulet ما بتنقرا وال e a وال o u o فروج a و de la viande a n a de la viande ولحم le père الاب et aussi et a u بتنقرا o et aussi وايضا il faut a u o والت ما بتنقرا يجب manger A N A J تنقرا لأنه بعدها E والE تنقرا E والإخ ما بتنقرا. Il faut manger يجب أن نأكل. D الاسم ما بتنقرا وهي E. D légumes خضار هي G لأنه بعدها U. كل J وراها E أو I J والباقي G. هون U légumes والاسم ما بتنقرا. يجب أن نتناول خضار A و D فغوي U I وي وي فغوي لا ت ولا الإس دي عم بخفف عليكم الأحرف A D فغوي وفواكه A و il ne faut pas ولا يجب أو والاسم ما بتنقرا manger J A إخ ما بتنقرا Il faut يجب, il ne faut pas لا يجب. Manger toujours, دائما. الاسم بتنقرا O U O O U O ولا يجب أن نأكل. Toujours, دائما. D pâte pâte معجنات. الاسم بتنقرا D sandwich sandwich فيته تشه لأنه الكلمة مي فرنسية سان أن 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 وهي وي ساندويتش الاسم ما بتنقرا ساندويتش دي ساندويتش دي نوي نوي U I L L L N I نوي O U U دي نوي ماكروني أو أو دو لا بيتزا د عم نقرا د بيتزا الكلمة مي فرنسية والبيتزا لا ميغ الأم نوبليون با لن ننسى أو يو أو أوبليون هون يه أوبليون الاسم ما بتنقرا با لن ننسى أو سي أيضا كيل فو أ يو أو والت ما بتنقرا كيل فو فير A I E qu'il faut faire يجب ممارسة du sport الرياضة الت ما بتنقرا le père الأب bien sûr bien yeah. bien sûr طبعا بالتأكيد après بعد الاسم ما بتنقرا
le déjeuner, بعد الغداء الاخ ما بتنقرا والاو اي après le déjeuner nous allons au u اسم الحرفين صوتيين ز nous allons o n o الاسم ما بتنقرا nous allons س س marcher c h ش الاخ ما بتنقرا والاو اي nous allons marcher سنمشي dans في a n a في le jardin في الحديقة i n a ان في الحديقة dans le jardin public هيك الحديقة العامة اي و nous allons اسم الحرفين صوتيين o u u o n o والاسم ما بتنقرا nous allons acheter ش acheter الأو بتنقرا إي والإخ ما بتنقرا سنشتري دو بوب كورن بوشار بوشار بتعرفوا البوب كورن البوشار سنشتري بوشار داكور هل اتفقنا الده ما بتنقرا داكور قريتها كه لأنه هي بعد سي وهي بعد أو كه داكور لي دو أنفون لي deux enfants e n a n a والاس والت ما بينقروا les deux enfants الطفلان oui papa oui نعم يا بابا d'accord اتفقنا د ما بتنقرا merci هي اي هي سهله بعد اي merci beaucoup e a u بتنقرا او او u بتنقرا او البه ما بتنقرا وهي كه لأنه بعدها او بوكو شكرا جزيلا من هاي القراءة لا مير توس à la salle à manger le déjeuner est prêt les deux enfants qu'est-ce qu'on va manger la mère du riz au poisson de la salade et de la soupe aux légumes. Le garçon, je n'aime pas le poisson. La fille et moi, je n'aime pas manger de la salade. La mère, mes enfants, pour être en bonne santé, il faut manger du poisson, du poulet, et de la viande. Le père, et aussi, il faut manger des légumes et des fruits, et il ne faut pas manger toujours des pâtes, des sandwichs, des nouilles ou de la pizza. La mère, n'oublions pas aussi qu'il faut faire du sport. Le père, bien sûr, après le déjeuner, nous allons marcher dans le jardin public et nous allons acheter du pop-corn. D'accord, les deux enfants? Oui, papa. D'accord, merci beaucoup. منعيد مع بعض بشكل أسرع. La mère. Tous à la salle à manger. Le déjeuner est prêt. Les deux enfants, qu'est-ce qu'on va manger? La mère, du riz au poisson, de la salade et de la soupe aux légumes. Le garçon, je n'aime pas le poisson. La fille et moi, je n'aime pas manger de la salade. La mère, mes enfants, pour être en bonne santé, il faut manger du poisson, du poulet et de la viande. Le père, et aussi, il faut manger des légumes et des fruits. Et il ne faut pas manger toujours des pâtes, des sandwichs, des nouilles ou de la pizza. La mère, n'oublions pas aussi qu'il faut faire du sport. Le père, bien sûr, après le déjeuner, nous allons marcher dans le jardin public et nous allons acheter du pop-corn. D'accord. Les deux enfants, oui papa,
D'accord, merci beaucoup. Voilà, on a fini le deuxième texte. خلصنا النص الثاني الكتابي. كانت معكم مدام عبد الكون. Au revoir, à la prochaine.